مىكروسوفت ۋوردتىن دەسلەپكى ئاساس تېمىسىدىكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. لېكىن ۋوردقا مۇناسىۋەتلىك مەزمۇنلار، بىلىملەر تېخى تۈگىگىنى يوق. بۇنىڭدىن باشقا يەنە ئۆگىنىشكە تېگىشلىك مەزمۇنلار ئۆزىڭىزنىڭكى قول سېلىپ ئىزدىنىشىڭىزگە، تىرىشىشىڭىزغا باغلىق. ۋوردتا مەشغۇلات قىلىش، بۇ يادلاپ ئۆگىنىۋالغىلى بولىدىغان ياكى كىتاب قاراپلا بىلىۋالغىلى بولىدىغان بىلىم ئەمەس. بۇ چوقۇم مەشىق ئارقىلىق ئىگىلەشكە بولىدىغان نەرسە. ئەمەلىي مەشغۇلاتتا بىلىمدىن تەجرىبە بەكرەك مۇھىم. شۇڭا سىز كۆپرەك مەشىق قىلىپ، ۋوردنىڭكى يېزىق تەھرىرلەش، بەت ياساش ئىقتىدارىنى ئۆگىنىۋالالايسىز. چوقۇم كۆپرەك مەشىق قىلىڭ. يەنە بۇ دەرسلىكنى كۆرۈپ قويۇش بىلەنلا بۇنى ئىگىلەپ كەتكىلى بولمايدۇ. چۈشىنىشىڭىز مۇمكىن، ئەمما ۋاقتى كەلگەندە ئىشلىتەلمەيسىز. شۇنىڭ ئۈچۈن كۆرگەنلىرىڭىزنى چوقۇم مەشىق قىلىڭ. شۇنداقلا ئەمەلىي خىزمەت جەريانىدا ئۆگىنىڭ. يەنى سىز مەشىقنى خىيالىي ياكى ئىشلىتىلمەيدىغان نەرسىلەر ئۈستىدە ئەمەس، ئەمەلىي ئىشلىتىلىدىغان نەرسىلەر ئۈستىدە قىلىڭ. يەنى بىر ماتېرىيال يېزىڭ، ئىشخانىدا ياكى شىركەتلەردە ئىشلىتىدىغان بىر ھۆججەتنى قول سېلىپ تەييارلاڭ. مۇشۇ ۋاقىتتا ئاندىن ھەقىقىي لازىملىق بىلىملەر بىلەن ئۇچرىشالايسىز. ھەقىقىي لازىملىق نەرسىلەرنى ئۆگىنەلەيسىز. ئۇنىڭدىن كېيىن بىلمىگەن جايلىرىڭىز بولسا، چوقۇم ئەتراپىڭىزدا چوقۇم بىلىدىغانلار بار. ئەتراپىڭىزدا ياكى توردا بىلىدىغانلاردىن تارتىنماي سوراڭ. مۇشۇنداق قىلغان ۋاقىتتا ئاندىن بۇ مەشغۇلاتلارنى ئۈنۈملۈك ئۆگىنەلەيسىز. ئاندىن داۋاملاشتۇرۇڭ. ھۆججەت تەھرىرلەش، بەت ياساشقا مۇناسىۋەتلىك مەزمۇنلار بۇنىڭ بىلەنلا تۈگەپ كەتمەيدۇ. يەنى ۋوردنى ئۆگىنىپ قويۇش بىلەنلا بارلىق ئېھتىياجدىن چىقىدىغان بىلىملەرنى ئۆگىنىپ بولالمايسىز. شۇڭا داۋاملىق ۋوردنىڭكى باشقا ئىقتىدارلىرىنى ئۆگىنىڭ، باشقا يۇمشاق دېتاللارنى ئۆگىنىڭ. ئىشخانىلاردا ھۆججەت تەھرىرلەيدىغان يۇمشاق دېتاللار پەقەت بۇ ۋورد بىلەنلا چەكلەنمەيدۇ. بۇنىڭكى ئوخشاپ كېتىدىغان يەنە بىر تۈركۈم يۇمشاق دېتاللار بار. مەسىلەن، ئوپېن ئوففىس، لىبرې ئوففىس دېگەنگە ئوخشاش. بۇلار ئوچۇق كودلۇق، ھەقسىز، بۇنى خالىغانچە چۈشۈرۈپ ئىشلىتەلەيسىز، يەنىكى بۇ ئىسپاتلىغان. ۋىندوۋس، لىنۇكس، ماك مەشغۇلات سىستېمىلىرىنىڭ ھەممىدە ئىشلەتكىلى بولىدۇ. ئاندىن ئايۋورك، بۇنى ماك مەشغۇلات سىستېمىسىدا ئىشلەيدىغان ئىشخانا ئاپتوماتلاشتۇرۇش دېتالى. بۇنىمۇ ئەگەر ماك ئىشلەتكۈچى بولسىڭىز، بۇنى ئۆگەنسىڭىز بولىدۇ. ئاندىن مىكروسوفت پابلىشېر، يەنى بۇمۇ ئوفىسنىڭ ئىچىدىكى بىر يۇمشاق دېتال، بۇ ئارقىلىق بىر قەدەر كەسپىيراق بولغان بەتلەرنى ياسىيالايسىز. مەسىلەن، ژۇرنال بېتى، كىتاب بېتى دېگەنگە ئوخشاش. ۋورد ئىشخانا ئىشلىرىغا، يەنى ئىشخانىنىڭ ئىچىدە، يەنى ئادەتتىكى ھۆججەت، دوكۇمېنت تەييارلاشقا قارىتىلغان. پابلىشېر بولسا باسما، مەتبەئە بۇيۇملىرىغا بەكرەك قارىتىلغان كەسپىيراق يۇمشاق دېتال. ناۋادا تېخىمۇ كەسپىي يۇمشاق دېتاللارنى ئۆگەنمەكچى بولسىڭىز ياكى سىز نەشرىيات، باسمىخانا دېگەنگە ئوخشاش مەتبەئەگە مۇناسىۋەتلىك ئورۇنلاردا ئىشلىسىڭىز، چوقۇم تېخىمۇ كەسپىي بولغان يۇمشاق دېتال ئادوب ئىندىزايننى ئۆگىنىڭ. بۇ خەلقئارادا ئومۇميۈزلۈك ئىشلىتىلىۋاتقان كەسپىي بەت ياساش يۇمشاق دېتالى. ئۇنىڭدىن باشقا، سىز بەت ياساش جەريانىدا سۈرەت تەھرىرلەش، شەكىل سىزىشقا مۇناسىۋەتلىك بەزى ئىشلارغىمۇ يولۇقۇپ تۇرىسىز. بۇنداق ۋاقىتتا سىز تېخىمۇ كۆپرەك يۇمشاق دېتاللارنى بىلسىڭىز، خىزمەتنىڭ ھۆددىسىدىن تېخىمۇ چىقالايسىز. ئەركىن مەشغۇلات قىلالايسىز، ئىجادىي تەپەككۇرىڭىزنى تېخىمۇ جارى قىلدۇرالايسىز. يەنى يۇمشاق دېتالنىڭ چەكلىمىسىگە ئۇچرىمايسىز. شۇنىڭ ئۈچۈن سىز مەتبەئە يۇمشاق دېتاللىرىغا ماسلاشتۇرۇپ، ئادوب فوتوشوپ سۈرەت تەھرىرلەش ئۈچۈن، ئادوب ئىللۇسترېيتور شەكىل سىزىش ئۈچۈن، كورل دراو، بۇمۇ ئىللۇسترېيتورغا ئوخشايدۇ. بۇمۇ شەكىل سىزىش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. مۇشۇنداق يۇمشاق دېتاللارنىمۇ ئۆگىنىپ قويسىڭىز بولىدۇ. پەقەت تىرىشسىڭىز، يۇمشاق دېتاللارنىڭكى قانۇنىيىتىنى چۈشەنسىڭىز، بۇنى ناھايىتى ئاسان ئىگىلەپ كېتەلەيسىز. شۇنىڭ بىلەن مىكروسوفت ۋورد 2013 ئۈستىدىكى دەسلەپكى ئاساس سۆزلەنگەن بۇ دەرسلىكىمىز مۇشۇ يەردە تۈگىدى. بۇ دەرسلىكنى خالىغانچە باشقىلارغا كۆچۈرۈپ بەرسىڭىز، تارقاتسىڭىز بولىدۇ. پەقەت بۇنىڭكى كېلىش مەنبەسىنى، ئاپتورىنى ئەسكەرتىشىڭىز شەرت. ئۇنىڭدىن باشقا بۇ دەرسلىكنى ھەر قانداق ئۇسۇلدا ياكى ۋاسىتىدە سېتىشقا بولمايدۇ، يەنى سودا خاراكتېرىدە ئىشلىتىشكە بولمايدۇ.